زکان جان سلام. امروز یک تا داستان خوشگل و قشنگ از یک تا میمون زک شنیده بودم. بشین ببینیم امروز این میمون زک قراره چی بکنه و چی یاد بگیره و چی امر یاد بده. هیچ کس کار نداشت جز یک تا حیوان که اون اسم جینگول بود. جینگول یک تا ولول میمون، یعنی یک تا شیطان میمون زک بود که خوب پیرمر امره که یک تا کشته خخوره کم به اسم وینگول داشت هو جنگل من زندگی بود. این میمون از وقتی که به دنیا آمده بود اونقدر شیطان بود که حد حساب نداشت. ده خوب پیرمر وازده برده بود. اوشونم ناچار بون گاگلفونه یک تا کشه خوشون و خونه من زنجین امرده بودن تا ده من نیسی هیچ کسی از این آزاد بود. اما مگه بو خوشا سرم که دوستی سابو خوشون و خونه بیازار سگه دایم سر بسرنه. اونو دماغ کشی، اونو پاگی تو، اونو ازید بود. گیل قصه امشب قصه زکان قصه رخشور میمون زک نویسا جواد اصغری اجرا هومن خوشدل صدا بردار رخشانه اصغری گویش لاجونی دیچین وچین جواد اصغری ها برنامه گیل قصه کانال میان جمع جوره بسته. یک تا خوش آب و هوا جنگل من حیوانان خیال راحت امره خوشانه به زندگی کرده بود. هیچ کس کار نداشت جز یک تا حیوان که اون اسم جینگول بود. جینگول یک تا میمون زک بود که خوب پیرمر امره جنگل من زندگی بود و یک تا کشته خخورم به اسم وینگول داشت. این میمون خوش کردکارون امره خوب پیرمر وازده برده بود. اونم ای بود که همه کس امره شوخی بود. ای کارون واسه هیچ کس دوست نداشت امره بازی بکنی. اما مگه بو حتی خوشان خونه بی آزار سگم دائم سر به سر نه. اونو دو ماهگشی، اونو پاگی تو، اونو ازید بود. هر زمانم که شو خوشه با سهرامم بگردی بوزونه که دی شوشونو سر سوارا و شون ازید بود. یا شو جنگل من دار سرفیش کسو هو جورای پیلدن حیوانانه ببرون ازید بود. اوشون سر بسر ناو، اوشون گوشه گی تو، اوشون گیشگلی ده. اصلا وایمون نداشت که شاید اوشون برزه خوابانو اون سر یک تا بلا بارن. اما اون خخور وینگول خیلی حیوانان امره میرون. اوشون امره خورم حسابی بازی بود و حیوانانو دوست داشت. تا یک تو روز اوشون همسایم بوشون جینگول پیرمر ورجو اون شکایت بودن و بوتن اما تینیم جینگولو بگیریم و اونو اذیت بکنیم. اما خانیم شما ایسکلی اونو نصیحت بکنین. بلکه خوب بده کارانای دست بگیری و هیچ کس اذیت نکنی. جینگول مار خیلی خجالت بکشه بود. اوشونای معذرت بخواست و قول بده اونو نصیحت بکنی. ولی مگه بو هرچی میمون مار اونو نصیحت بوده و سفارش بوده و گوش نوده که نوده. ای سفر ده اونو مار ناچاره و اینو واسه که جینگول خونه من بیسو سر خود جنگل من نشی هرچی رخت لباس خونه من هن نبو هده میمون بوشوری. بازین جینگولو بوته هر وقتی کارت همه نگودی خودم تی امرانم جنگل تی مواظب بنم که هیچ کس اذیت نکنی.
جینگول بینا بوده لباسان شستن. وقتی اون کار تمام نبود، جینگول و مار خو کشتای زگ وینگول و کلای تو بوشان جنگل سو. یه دفعی بعد اینکه دوست تو گروسنه شیر یعنی وشتای بکشه شیر که گویا او طرفانش اینو بون یک تا جنگل دیگر ای بومن تا میمونان شکار بکنن. جینگول ترساجی واز بوده و دار سرفیش کسه. جینگول و مار که سر صدا بوده اوشان همسایه بابران باش توسن و تتدی بوشان شیران طرف و جینگول و کشتای خخور وینگول نجات بدن و بردن جینگول و مار واجه. جینگول که دار جوره اوشان نگاه کرده بود بفهمسته که هو بابران بون که خو خخور وینگول شیران دسای نجات بده. خیلی شرمنده بود. دار سرای جیر بما و اوشان ای معذرت بخواست و قول بده که از این به بعد ده هیچ کس امر شوخی نکنی و اوشان ناراحت هم نکنی. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.